ڇڏيو منهنجا مٺا تنهنجي ڪري ڇو اڄ تار مان ٻيڙو اسٽيج وارا توهان بيهجو اڄ تار مان ٻيڙو تريو منهنجا مٺا تنهنجي ڪري دل چوي ٿو ته اڳتي به شعر پڙهان. سبحان الله. ته جنهن جي دل نه ٿي چوي اهو هٿ مٿي ڪري. سبحان الله. هن ٻٽن جي دل نه ٿي چوي. هلي ڀل ۾ ته هٿ کڄي نه. ها ته ڀل ته پوء سائين روزي ۾ معاف آ، روزي ۾ به معاف آ. سبحان الله. هاڻي پر جنهن جي دل چوي ٿي هٿ مٿي کڻي سبحان الله. ڇا بلال ڇا ڪرم واس کي تنهنجي سخا حبشي مگر مولا گهريو منهنجا مٺا تنهنجي ڪري ڇو اڄ تار مان ٻيڙو تريو منهنجا مٺا. مان پڙهايان ٿو ته اسپيڊ هلي ٿي، مان بس ته توهان به ويچارا. سبحان الله. ائين نه جو اڄ تار مان ٻيڙو تريو ته منهنجا. اڳيان اڳيان پڙهان، پويان ڪونه پيا پڙهائين. اڄ توهان جو به دستگير جي ٻچن جي صدقي ٻيڙو تري ويندو. اڄ خالي نه موٽندؤ، دستگير جي يارهينء ۾ آيا آهيو. چئو اڄ تار مان ٻيڙو تريو. ابو جهل انڌو ٿيو، اري ڪاٺ پيو ڪلما پڙهي. ڀيڻا ٿورو آواز بڙهاؤ ٿورا، ها مهرباني. ابو جهل انڌو معجزا سامهون پيو ڏسي، پرينء جو در نصيب نه ٿيو. ڪمال آ عاشق جو ته کجيء جو ٿڙ آ ان مصطفيٰ کي سڃاتو آ. سبحان الله ڏاڍيان چئو. ابو جهل انڌو ٿيو ڪاٺ پيو ڪلما پڙهي، سو ٿڙ به ٿيو ڀاڳن ڀريو منهنجا مٺا تنهنجي ڪري چو غم درد ويا تنهنجي ابو جهل انڌو ٿيو، اري ڪاٺ پيو ڪلما پڙهي. او منهنجي محبوب جا پروانا، اي اهو تو اسان جو دلبر نبي آ، جنهن کي سڪل کجيء جا ٿڙ به سڃاڻيندا ها. سڪل کجيء جا ٿڙ به سڃاڻيندا ها. محبوب کي ته پٿر به سڃاڻيندا ها. تو اسان جي دلبر نبيء کي پاڻي به سڃاڻيندو آ. ابو جهل جو پٽ هو، جنهن جو نالو عڪرمه هو. عڪرمه سڄي زندگي منهنجي دلبر نبيء کان لڪندو رهيو ته هن نبيء تي نظر نه پوي، ڪلمو پڙهي مسلمان نه ٿي وڃان. سڄي زندگي منهنجي دلبر نبيء کان لڪندو رهيو. هڪڙي ڏينهن اچانڪ منهنجي دلبر نبيء جي سامهون اچي ويو آهي. منهنجي نبين جي سردار جي سامهون آيو. منهنجي دلبر نبي فرمايو، عڪرمه ڪيڏو ته حسين آ، مان مصطفيٰ تي ڪلمو پڙهه ته جنت جي ٽڪيٽ عطا فرمايان. هن چيو، انهيء ڳالهه کان ته مان لڪان پيو ته تو تي نظر نه پوي. منهنجي دلبر نبي ائين فرمايو ته وٺي ڀڳو. ڀڄندي ڀڄندي پنهنجي بت خاني ۾ آيو. بت خاني جي اندر اچي پنهنجي بتن جي پيرن ۾ مٿو پيو هڻي. مون کي بچايو، مون کي بچايو، مون تي نبيء جي نظر ٿي وئي آ. ان بتن مان آواز ٿو اچي، او عڪرمه، اهو الله جو سچو نبي آ، واقعي سچ ٿو چوئي، ڪلمو پڙهه ته جنت جي ٽڪيٽ عطا فرمائي. ڏٺئي حيران ٿي ويو، هي ته منهنجا الله به مون کان ڦري ويا، هاڻي ڪاڏي وڃان؟ وٺي بت خاني مان ٻاهر ڀڳو. هلندي هلندي رستي ۾ هڪڙي پاڻيء جي ندي آئي، چي ان ۾ ٽپو ڏئي ڪري خودڪشي ڪري پاڻ کي ماري ڇڏيان. جيئن جو پاڻيء جي اندر ٽپو ڏنئين، ان پاڻيء ۾ ٿو آواز اچي، او پاڻي عڪرمه کي نه ٻوڙجان. هن عڪرمه تي مديني واري سائينء جي نظر ٿي وئي آهي. ان عڪرمه کي پاڻيء تاري تاري اچي ٻاهر ڪناري تي اڇلايو. عڪرمه ٿو چوي، او ڪفر جو تالو ٽٽي پيو. چوي ٿو، او عڪرمه، بت خاني ۾ وئين، ان کي پٿرن به سڃاتو، ان کي پاڻيء به سڃاتو، وڻن به سڃاتو. جيڪڏهن اهڙو سچو نبي آ ته وڃي ان جي قدمن تي ڪري ڪلمو پڙهي مسلمان بڻجي ٿو وڃان. منهنجي دلبر نبيء ڏي آيو، منهنجي دلبر نبيء جي قريب اچي بيهي رهيو. منهنجي دلبر نبي فرمايو، او عڪرمه، ڪيئن آيو آن؟ عرض ٿو ڪري، سهڻا، آنکون ۾ آنکين ملا ڪي اشاري هو گئي، تم هماري هو گئي، هم تمهاري هو گئي. اڄ تار مان ٻيڙو تريو، منهنجا مٺا تنهنجي ڪري. اول کان آخر تائين انشاء الله سڀن جا غم دور ٿي ويندا. غم درد ويا. هن پاسي وارا ڪونه پيا پڙهائن. اڄ تار مان هن پاسي وارا چپ ٿي ويا. چون ٿا هاڻي سائين تقرير به پاڻ ڪري، شعر به پاڻ پڙهي، سبحان الله به پاڻ چئي، ننگر سان باقي منهن ڏئي ويندا. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نالو ڏيو. او منهنجي پرينء جا پروانا، آخري شعر هن جو ٻڌو، سبحان الله چئو ته مان عرض ڪيان. دلبر دامن تنهنجي هجي، هٿڙا مهيسر جا هجن. الله تعالي ان مهيسر جي مزار تي ڪروڙا رحمتون عطا فرمائي. عاشق ٿو چئي، دلبر دامن تنهنجي هجي، هٿڙا هن جماعت جا هجن. مقبول ٿيو کوٽو کرو، منهنجا مٺا تنهنجي ڪري. چئو اڄ تار مان، لوئي وارا تون به چئو، اڄ تار مان منهنجا مٺا تنهنجي ڪري. آ ته مان پنهنجي پيرن جي پير جو شان ٻڌايان، ٻيا دنيا جي اندر ولي بڻجي آيا، پر دستگير ولين جو سردار بڻجي ڪري آيو آهي. هٿ مٿي کڻي توکي ڀيڄ دستگير جو نعرو ملندو. اهو ٿڪيل نعرو نه کپي، اهو ٿڪيل نعرو سيني جو زور لڳاء، جيترو دستگير سان پيار ٿئي ظاهر ڪر، رڙ ڪري ڪر. قربان وڃان پيرن جي پير دلبر دستگير جي مقام تان. अदा मुंहिंजो दिलबर नबी जीअं नबियनि में आला है, ईअं तो असांजो मुर्शिद दस्तगीर वलियनि में आला है। मौजज़नि में बेमिसाल हो, करामतुनि में बेमिसाल हो, नबूवत में बेमिसाल है, विलायत में बेमिसाल। दस्तगीर जा गुलाम मुंहिंजो पीरनि जो पीर दिलबर दस्तगीर उहो आहे। रब जी दरबार में हथ खणंदो आहे, रब 12 सालनि जा ॿुॾल ॿेड़ा तारे छॾींदो आहे। मां थो पुछा कयां 12 सालनि जा ॿुॾल ॿेड़ा तारे सघे थो, हिन जमायत जा ॿेड़ा कोन तारींदो। कंहिंजो अक़ीदो आहे दस्तगीर ॿेड़ा तारे त तारे सघे थो, कंहिंजो अक़ीदो आहे उहो हथ बि मथे खणे ॾाढिया भेज दस्तगीर जो। कुर्बान पीरनि जे पीर दिलबर दस्तगीर जे मक़ाम तां हा त मां पंहिंजे पीरनि जे पीर जो मक़ाम ॿुधायां। मुंहिंजे पीरनि जे पीर दिलबर दस्तगीर जी 11वीं जी महफ़िल पई हले, मिंबर ते वेठा बयान पियो हले। मुंहिंजे पीरनि जे पीर दिलबर दस्तगीर जो गुलाम आ, जंहिंजो नालो अली बिन हेती आ। मुंहिंजे पीरनि जे पीर जे साम्हूं वेठो आ, महफ़िल में हलंदे हलंदे उनखे निंड अची वई आ। में न हूंदी आहे भाड़े ते, भाड़ो मिले त खीर मिले। हाणे तव्हां बि चओ साईं चवे त सुभान अल्लाह चओ, पाण छो चओ सुभान अल्लाह। अलाह साईं मदीने पाड़ पटेव, हथ मथे खणी भेज दस्तगीर ॾाढे ॾाढिया भेज दस्तगीर जो। साईं नंगर जो तासुरो आहे न, हा त पोड़ा नारा त उतरा हणायूं, घबरायो न, 11 जो नंगर तयार आहे। हथ मथे करे भेज दस्तगीर जो। अब्दुल गफूर कादरी ॾाढिया त भेज दस्तगीर जो। कुर्बान वञा पीरनि जे पीर दिलबर दस्तगीर जे मक़ाम तां। हुन अली बिन हेतीअ जी अख अख सां लॻंदी वई, महफ़िल में निंड आई। पीरनि जे पीर पंहिंजो बयान बंदि करे उथी बीह रहिया, सॼी महफ़िल उथी बीह रही आहे। काफ़ी घड़ियूं बीठे बीठे जॾहिं उन गुलाम खे निंड मां जाग थी, मुंहिंजो पीरनि जो पीर दिलबर दस्तगीर वेही रहियो आहे। बयान जारी थी वियो, बयान हलियो, महफ़िल ख़त्म थी। गुलाम कदमनि में आया, सुना अॼु त महफ़िल जो रंग ई ॿियो ॾिठोसीं, ज़िंदगीअ में ईअं न ॾिठो आहे। तव्हांजे गुलाम खे निंड आई, अवां उथी बीह रहियो। बीहंदे बीहंदे जॾहिं उन फ़क़ीर जी निंड मां अखि खुली आ, पोइ अवां वञी मिंबर ते वेठो। ओ सुणा इहो राज़ कहिड़ो हो? मुंहिंजे पीरनि जे पीर फरमायो, जॾहिं मां पीरनि जे पीर जो बयान पियो हले, मुंहिंजे गुलाम अली बिन हेतीअ जी अख अख सां लॻी, उनखे मुंहिंजे नाने रसूलुल्लाह दीदार करायो आहे। मुंहिंजा मौला जेको रड़ करे सुभान अल्लाह चवे, उनखे बि ख्वाब में मदीने वारे जो दीदार नसीब हथ मथे करे भेज। मुंहिंजे गुलाम खे मुंहिंजे महबूब मदीने वारे ताजदार दीदार करायो। ओ सुणा उन त दीदार उन गुलाम कयो, अवां छो थियो मिंबर तां तकरीर छो बंदि कई? अञा शान त हाणे आहे, लफ़्ज़ वणनि त पोइ दस्तगीर जो नारो इश्क वारो। पीरनि जो पीर थो फरमाए, मुंहिंजे गुलाम त ख्वाब में पे ॾिठो, पर मां दस्तगीर ज़ाहिरी पियो ॾिसां त मुंहिंजी महफ़िल में नाने जी आमद थी वई आहे। हथ मथे खणी भेज दस्तगीर जो नारो। मौला जेको ज़ोर सां नारो लॻाए, उनखे दस्तगीर जो दीदार बि नसीब फरमाए। हथनि खे मथे करे स्टेज वारा बि। پيرن جو پير ٿو فرمائي، غلامؤ! هي غلام ته خواب ۾ پيو ڏسي، پر مان دستگير ظاهري پيو ڏسان ته منهنجي محفل ۾ ناني جي آمد ٿي آ، ناني تي نظر پئي، مان منبر ڇڏيو، تقرير ڇڏي، هو خواب ۾ پيو ديدار ڪري، مان دستگير ظاهري پيو ديدار ڪيان. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو. پيرن جو پير اعليٰ، منهنجو ته دستگير آ. پيرن جو پير اعليٰ، منهنجو ته دستگير آ. هر وليء کي ولايت هي، هر وليء کي ولايت ڏيڻ وارو دستگير آ. هٿ مٿي کڻي چئو ڀيڄ دستگير. جنهن جو عقيدو آهي سو رڙ ڪري ڀيڄ دستگير. پيرن جو پير اعليٰ، منهنجو ته دستگير آ. جيلانيء جو در ته سخين کان به سخي آ. قدمن جي هيٺان آيو ٿي ولايت بقي آ. سڏ جو جٿي ڪري ٿو مرشد اتي اچي ٿو. هي لفظ وڻن ته پوء دستگير جو نعرو، وٺ در تون دستگيري، وٺ در تون دستگيري، ولين جو امير آ. ٻئي هٿ مٿي ڪري چئو ڀيڄ دستگير. پيرن جو پير اعليٰ، منهنجو ته دستگير آ. هٿن کي مٿي ڪري چئو ڀيڄ دستگير. قربان وڃان پيرن جي پير دلبر دستگير جي مقام تان، جي دستگير جي دامن ورتي ان جو دنيا جي اندر به ٻيڙو پار آ، ان جو آخرت ۾ به ٻيڙو پار آ. آ ته مان دستگير جو شان ٻڌايان، منهنجو پيرن جو پير دلبر دستگير ٿو فرمائي، منهنجي آڏو دوزخ جي داريگي جو ڪراس ٿيو، جنهن جي هٿ ۾ دوزخن جي لسٽ هئي. دوزخن جي مان هڪل ڪئي، او دوزخ جا داروغا بيهي رهو، بيهي رهيو. پاڻ فرمايائون، او دوزخ جا داروغا، ٻڌاء ان دوزخن جي لسٽ ۾ منهنجي ڪنهن مريد جو به نالو آهي يا نه؟ ته دوزخ جو داروغو ٿو چوي، سائين الله جي ذات جو قسم آ، الله تعاليٰ تنهنجي مريدن جو نالو دوزخن جي لسٽ ۾ نه، الله تعاليٰ جنتن جي لسٽ ۾ تنهنجي مريدن جو نالو داخل ڪري. دستگير جيڪو ڏاڍيان نعرو ٻڌائي پنهنجي غلامي جي لسٽ ۾ ان جو به نالو داخل ڪري ڇڏجان. پوء دستگير جو مريد ننڌڻڪو ٿورئي آ. قربان پيرن جي پير دلبر دستگير جي مقام تان، فرمائن ٿا، او دنيا وارا، منهنجي مريد جي جتي ڇٽل هجي، منهنجي مريد جا ڪپڙا ڦاٽل هجن، ان جي ڇڳل جتيء کي نه ڏسجان، ان جي ڦاٽل ڪپڙن کي نه ڏسجان، اهو ڏسجان ته ان مريد جي مٿان هٿ ڪنهن جو آ. ان يدي عليٰ مريدي ڪالسماء علي الارض. فرمائن ٿا، مريد جي مٿان هٿ ائين آ جي زمين جي مٿان آسمان آ، جتي زمين آ اتي آسمان آهي. جاتي مان دستگير جو مريد آ، مان مرشد جو مريد جي مٿان هٿ آهي. پاڻ فرمائن ٿا، مريدي لا تخف الله ربي. مريد خوف نه ڪندو ڪر، الله آهي ئي مان دستگير جو. او مريد، تون ڪامل نه آهين ته نه گهٻرا، مان مرشد ته ڪامل آهيان نه، مان تنهنجو مرشد ته ڪامل آهيان. ادا، جيترا گندا گنهگار آهيو، ايترو مرشد ڪامل ڀلو مليو آهي. دستگير مليو اٿئي، دامن نصيب ٿي اٿئي ته ڀيڄ دستگير جو. باقي اها دامن نصيب نه ٿئي ته پنهنجي قسمت کي چئو. نصيب آهي ته هٿن کي مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو. قربان وڃان پيرن جي پير دلبر دستگير جي مقام تان، جيڪو لفظ زبان مان ڪڍندا ها ته ٿي ويندو هو. قربان وڃان پيرن جي پير دلبر دستگير جي مقام. اڃا سبحان الله چئو ته اڃا شان ٻڌايان. اڄ تار مان ٻيڙو تريو. عابد قادري ڏاڍا چئو. سرنگي فقير ڏاڍي ماڻهو ويٺا چئو اڄ تار مان بابا سائين ڏاڍا چئو. منهنجا مٺا تنهنجي ڪري اڄ سڀ غم دور ٿي ويندا دستگير جي ياريء جي صدقي. غم درد ويا تنهنجي ڪري. ڏاڍا چئو سبحان الله. پيرن جي پير دلبر دستگير جي محفل لڳي پئي آ. ان محفل جي اندر هڪڙو نانگ آيو. نانگ ڇا آيو؟ تون هيڏي هوڏي نه ڏس، الله ڪندو ته ڪونه ايندو. ها گهٻرائي ڏاڍا رڙ ڪري سبحان الله چئو. ان محفل جي اندر نانگ آيو. ماڻهو اٿندا ويا، ڪنهن کي جرئت نه ٿي ٿئي ڪو نانگ کي ماري. اهو نانگ هلندو هلندو منهنجي پيرن جي پير دلبر دستگير جي قدمن جي ويجهو آيو. هاڻي جيڪي عاشق غلام چون پيا اسان جي مرشد کي ڪا تڪليف نه اچي، نانگ تڪليف نه ڏي. باقي جيڪي دشمن اجهو ڏنگي اجهو ڏنگي، پر ان انڌن کي ڪهڙي خبر؟ او جيڪي الله وارا ٿيندا آهن، الا ان اولیاء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الا خبردار، جيڪي الله جا دوست آهن نه انهن کي دنيا ۾ ڪوئي خوف آ نه ڪو غم آهي. نه خوف آ نه ڪو غم آ. ڏاڍا ته چئو. اهو نانگ آيو منهنجي پيرن جي پير دلبر دستگير جي قدم تي اچي منڍي رکيائين. پيرن جي پير جو بيان جيئن هلي پيو ائين هلي پيو، ڪو بيان ۾ خلل نه آيو. ان نانگ مٿي ڄنگهه مبارڪ تي چڙهڻ واري ڪئي، پنيء کان مٿي آيو. پيرن جي پير جو بيان هلي پيو، سٿر مبارڪ وٽ آيو ته به بيان هلي پيو. ان نانگ پيٽ مبارڪ ۾ وڪڙ ڏنو ته به بيان هلي پيو. پيرن جي پير جي بيان ۾ ڪو فرق نه آيو آ. پيارا دوست، ماڻهن ۾ سناٽو ٿي ويو، حيرانگيء ۾ اچي ويا. الائي ڇا منظر آ. نانگ منڍيء ۾ وڪڙ ڏئي ڪري پنهنجو منهن پري ڪري منهنجي پيرن جي پير جي چهري جو ديدار ڪري رهيو آ. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير. اڄ ڪو اٿي ڪو بدبخت چوي نبي مون جهڙو آ، چئي منهنجي مصطفيٰ جو شان ته اعليٰ آهي، پر دستگير جهڙو ته ٿي ڏيکار، منڍيء ۾ نانگ وجهيس. هيئن ٻڌا ٽپا نه ڏي ته اها ئي ڳالهه آهي. ڏاڍا ته چئو. ادا گنهگار منهنجي مصطفيٰ جهڙو ڪيئن ٿي سگهندو؟ چوي ته اڙي تنهنجي جسم ۾ جيڪڏهن پگهر اچي ته ايتري ڌپ ٿئي جو گهر واري ويجهو ويهڻ ڪونه ٿي ڏي سگهي. ڏاڍا ڏاڍا ته چئو.